با درود از دفتر مرکزی رادیو آزادی به همه اون عزیزانی که در چند دقیقه صحبت ما رو در همین جا در آزادی ویدیو تماشا خواهند کرد. امروز جمعه 31 می و روز آخرین بهار امسال است و روز جمعه سعید رو برای شما شاد باش میگم. امیدوارم روز خوبی در پیش داشته باشید و همین گونه روز خوبی استراحتی نیز شما رو منتظر باشد و فکر میکنم همین گونه با رادیو آزادی وفادار خواهید ماند. خوب قبل از آن که به خبرهای در دست بوده رو بیارم، نخست از بود و هوا میگیم. امروز در پراگ هوای ابری در نظر است. انتظار می رود که حرارت روزانه تا 23 درجه را تشکیل نماید. در مسکو امروز هوا بارانی و نیز تا 23 درجه گرم خواهد بود. در سنت پترزبورگ هم باران می بارد و 12 درجه گرم می شود. در دوشنبه آب و هواشناسان هوای کم ابر و بی بارش را پیشگویی کردند. در دوام روز گرمی به 32 درجه می رسد. دادگاه نویای سینای پایتخت به بررسی پرونده جمشید زیویف سابق مدیر توچپرومبانک شروع کرد. او به نپرداختن و تصرف 10 میلیون سومانی پول بانک ایبدار می شود. زیویف ماه اپریل سال گذشته با اتهام قلابی و از خود کردن مبلغ‌های بانک دستگیر شده بود. مقامات میگویند و این مقدار پول را به نام خود و پیوندانش گرفته است. چند ماه پیش جمشید زیویف به مبلغ 103 میلیون سومانی مدل بیش از 10 میلیون دلار آمریکایی اموال خود را در اختیار توچپرومبانک گذاشت. توچپرومبانک سال 2015 به بحران دچار شد و سال 2017 مفلس اعلام گردید و صدها مشتریاش تا به حال نتوانستند امانت‌های خود را بازپس بگیرند. رهبریت موقتی توچپرومبانک موظف است که 56 میلیون سومانی امانت مشتریان و بیش از 100 میلیون سومانی پول وزارت مالیه و بانک ملی را برگرداند. دونالد توسک پرزیدنت شورای اروپا ضمن بازدیدش از ولایت مختار کوهستانی بدخشان شاهد تاثیر تغییریابی اقلیم شده است. این مقامدار در صفحه فیسبوکی خود روز 30 می عکس‌های از منظره‌های سرریز و هیئت مقامات تاجیک و اروپایی را نشر کرده نوشت: تغییرات طبیعت را در اینجا می شود مشاهده کرد. 5 پیریخت الکی ناپدید شد، سطح آب بالا می رود. تغییرات اقلیم یک مسئله جهانی است که ما باید مشترکاً با آن مبارزه بریم. این نخستین اظهارات پرزیدنت شورای اروپا در جریان سفرش به تاجیکستان است که در صفحه او در شبکه اجتماعی فیسبوک بعد آشنایی با کلی سرریز نشر شد. دونالد توسک در صدر هیئت بلندپایه مقامات اتحادیه اروپا شام 29 می به تاجیکستان آمد و نخست با چرخبال بعد تماشای کلی سرریز پرواز کرد. هدف این سفر ملاقات با پرزیدنت تاجیکستان علی رحمان، بررسی استراتژی نوی اتحادیه اروپا برای آسیای مرکزی، آشنایی با مشکلات مربوط به تغییرات اقلیم و مسائل امنیتی می باشد. باید گفت که دیروز دونالد توسک با پرزیدنت علی رحمان ملاقات انجام داد و تفصیلات آن را در جریان روز یعنی در برنامه خبری برای شما در یک گزارش پیشنهاد خواهیم کرد. دادگاه نظامی شهر دوشنبه یک افسر وزارت دفاع را برای بدرفتاری با یک سرباز جزا داده است. در حکم دادگاه که روز 30 می نشر شد آمده است که کامران سید محمد، فرمانده گروه 30 نفری روتای پاسبان فخری وزارت دفاع، برای با دوست به سر سرباز زدن جزا گرفت. به گفته دادگاه او کامران سید محمد بعد آنکه یک زیرتوبیش به سبب حساسیت و یا الرژی داشتن از درویدن علف نزد میدان سفرهای خودداری میکند، با دوست به سر او میزند و وی را مجروح میکند. حادثه ماه اپریل رخ داده است. دادگاه هم داده است که از لیتنانت کامران سید محمد برای رعایت نکردن آیین نامه حربی برای 1 سال از 15% مزد کارش به فایده دولت ستانده شود. بر اساس حکم دادگاه در دوره ادای جزا کامران سید محمد به منصب بلند تعیین کردن یا به او دادن رتبه حربی بلندتر را منع کردند. نظر وکیل دفاع و یا خود کامران سید محمد بر رادیو آزادی معلوم نیست، اما بدرفتاری با سربازان در نیروهای مسلح تاجیکستان یک مشکل داغ تا به امروز باقی میماند. پلیس پاکستان میگوید یک مرد زنش را که به ویروس نارسایی مسئولیت بدن یا خود ویچ سپید گرفتار بود به خیانت متهم کرده کشته است. این زن از یک محل در ولایت سیند بود که آنجا 700 نفر اکثرا کودکان به بیماری ویروس نارسایی مسئولیت بدن سرایت شدند و یک طبیب را سبب سرایت آنها میدانند. مقامات پاکستان روز 29 می گفتند که زنی 32 ساله را در روستای سیکارپور در نزدیکی شهر لارکانه در محل خروج بیماری کشتند. دامن زدن ویچ سپید در اینجا مردم منطقه را وحشت زده کرده است. با گفته مقامات سبب پنهان شدن بیماری مظفر گنگارو یک طبیب گرفتار به بیماری است که از ماه اپریل به صورت مردمی که برای معالجه می آمدن شروع کرده است. طبیب رو همین ماه و بعد از آن دستگیر کردند که تشخیص طبی سرایت ویروس به صدها نفر را ثابت نمود. پلیس میگوید ممکن است مظفر گنگارو دانسته مردم را به ویروس آلوده کرده است. مقامات میگن زنی کشته شده مادر 4 فرزند بوده است. مرد را با اتهام قتل زنش دستگیر نمودند.
бо давлати подшоҳи арабистони саудӣ малик салмон раҳбарони кишварҳои мамолики арабӣ дар шаҳри макка ҷамъ шуда аз ҷомеаи ҷаҳонӣ дархост намуданд то бо истифода аз тамоми васоил режими эронро аз дахолат ба умури дохилии кишварҳои дигар мутаваққиф кунад. дар паёме ки рӯзи 30 май нашр шуд, подшоҳи арабистони саудӣ эронро бо тақдими паноҳгоҳ ба созмонҳои террористии саросарӣ ва маҳаллӣ ва ҳамчунон таҳдид ба рафтуомади обӣ муттаҳам кард. нишасти дурӯзаи кишварҳои арабӣ замоне барпо шуд ки ташаннуҷи афзо миёни эрон ва амрикову муттафиқони арабияш авҷ гирифта хатари низои мусаллаҳонаро ба вуҷуд овардааст. вазъият ба вижа баъд аз он ташаннуҷ гирифтааст ки пойгоҳҳои нафти арабистони саудӣ ва киштиҳои нафткашонаш дар назди соҳилҳои имороти муттаҳидаи араб мавриди ҳамла қарор гирифтанд. амрико ва муттафиқони арабияш эрон ва муттафиқони ин кишварро масъули ҳамла мешуморанд. теҳрон даст доштанаш дар ин ҳамлаҳоро рад мекунад. котиби давлатии амрико чанде пеш гуфта буд ки эрон ин ҳамлаҳоро роҳандозӣ намуд то дар саросари олам нархи нафти хом боло равад. мақомоти қирғизистон бар пояи шикояти президенти собиқи ин кишвар таҳқиқот шурӯъ намуданд. алмусбек отамбоев иддао дорад ки кумитаи давлатии амнияти миллии қирғизистон дар дафтари кории ӯ ҷиҳози ҷосусӣ ҷой додааст. 30 май доистонии низомии қирғизистон гуфт президенти собиқ отамбоев 27 май шикоят кард ки дар дафтари корияш таҷҳизоти сабти овоз ҷой дода шудааст. агар ин иттиҳом собит шавад, қазия ҳамчун дахолат ба ҳаёти хусусӣ ва сӯистифода аз мақом арзёбӣ хоҳад шуд. рӯзи 23 май телевизиони апрел суҳбат бо нафареро намоиш дод ки мегуфт афсарони кумитаи амнияти миллӣ ӯро маҷбур карданд дар утоқи кории президенти собиқи кишвар алмусбек отамбоев ва собиқ раиси дастгоҳи президентӣ фарид ниёзов пинҳонӣ таҷҳизоти сабти овозро насб кунанд. кумита ин иддаоро рад мекунад. бозам бармегардем ба хабарҳои тоҷикистон. додгоҳи шаҳри душанбе собиқ корманди нуқтаи фурӯши ширкати фарозро барои ҳамла ба ҷони корманди дигари фароз ба 15 соли зиндон маҳкум кард. ин қазия бар асоси як хусумати хусусӣ сар задааст ва дар натиҷа муҳаммад амиров корманди ширкати фароз бо 2 моддаи кодекси ҷиноӣ тайёрӣ ба ҷиноят ва суиқасд ба куштори инсон айбдор дониста шуда муҷозоти сангин гирифт. ин манба гуфт дар соли гузашта тақрибан шабонгоҳ дар моҳи август хазинадори ширкат саидов ба хоҳар ва хоҳарбузурги муҳаммад амиров даштноми қабеъ додааст ва муҳаммад ба хашм омада тасмим гирифтааст ки қасос хоҳад гирифт. вай бо пайдо кардани фурсат дар ҳолате ки хазинадори ширкат саидов дар утоқи корӣ ба хоб меравад бо 2 корд ба вай ҳамла намуда аввал дар қафаси сина баъд ба дигар узвои бадани ӯ зарба мезанад. саидов аз хоб бедор шуда аз худ ҳимоят мекунад, вале баъди задани 9 зарбаи корд муҳаммад аз ҷои ҳодиса фирор мекунад. муҳаммад амирови 20 сола сокини ноҳияи қубодиён буда таи чанд соли ахир дар нуқтаи фурӯши маводи сӯхти ширкати фароз фаъолият доштааст. табибон дар тоҷикистон ба 96 нафар шаҳрвандони хориҷӣ амалиёти пайвандсозии узвои баданро анҷом доданд. аксари ин хориҷиён аз озарбойҷон, қирғизистон ва исроил буданд. вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии тоҷикистон мегӯяд шумораи шаҳрвандони хориҷӣ ки барои анҷом додани амалиёти пайвандсозии узвои бадан ба духтурони тоҷик муроҷиат мекунанд афзоиш ёфтааст ва аз ин бештар шудани эътимод ба сифати кори табибон дарак медиҳад. вазорати тандурустии тоҷикистон қаблан иттилоъ дод ки дар маркази миллии илмии пайвандсозии узв ва бофтаҳои инсон то анҷоми соли 2018 77 нафар шаҳрвандони кишварҳои хориҷӣ амалиёти пайвандсозии узвҳоро анҷом дода буданд. яке аз омилҳое ки шаҳрвандони хориҷиро барои анҷом додани амалиёти пайвандсозии узвҳои бадан ба тоҷикистон меорад, ин нисбатан арзон будани нархи хадамоти табибони тоҷик мебошад. бинобар иттилои ин марказ, айни замон нархи амалиёти пайвандсозии гурда барои шаҳрвандони тоҷикистон 48 000 сомонӣ ва барои хориҷиён 58 000 сомониро ташкил медиҳад. айни чунин амалиёт дар хориҷа ба маротиб гаронтар аз ин аст ва арзонтаринаш аз $3000 оғоз мешавад. бояд гуфт ки масъулони вазорати тандурустӣ мегӯянд дар тоҷикистон духтурон амалиётҳои пайвандсозии гурда, ҷигар ва ҳамчунон мағзи устухонро анҷом медиҳанд. ва ҳукумати тоҷикистон бо як қарор қаламрави яғноб ки як минтақаи кӯҳистонӣ ва маҳалли зисти қавми яғнобиро ба мамнӯъгоҳ ва ё парки яғноб табдил медиҳад. дар оҷонси ҷангал рӯзи 30 май ба радиозодӣ гуфтанд ҳукумат аз ин ниҳод ва кумитаи давлатии идораи замин ва геодезӣ тақозо намудааст ки дар фурсати наздик қитъаи парки яғнобро дар мавзеи яғноб мушаххас намуда сарфу харҷи онро ба ҳукумат пешниҳод кунад. дар қарор зикр шудааст ки парки яғноб аз ҳисоби заминҳои давлатӣ ва мавзеҳои
شهرهای منطقه یغنوب که در طبیعت نوع عینی میباشند تشکیل شود. هدف از این اقدام حفظ میراث فرهنگی، کشف گوشه‌های بوستانشناسی، رشد سیاحی و پیشبرد کارهای اکتشافی و علمی و از جمله تحقیق زبان یغنوبی میباشد. در حال حاضر روی ماشینگر تا منطقه یغنوب وجود ندارد و دوام سال همگی 5 ماه امکان روی یافتن به یغنوب امکان پذیر می شود. در حال حاضر در 13 دهه این منطقه همگی 500 نفر زندگی می کنند و یک مکتب 4 ساله فعال می باشد. زبان قوم یغنوبی از زبانهای قدیمی سوخته به حساب می رود و آنهایی که با زبان صحبت می کنند بسیار کم ماندند. با وجود مشکل گذار بودن روی آن، برخی باستانشناسان و سیاحان برای آشنایی با زبان یغنوبی همچون یک شاخه زنده زبان سوخته به این منطقه سفر می کنند. قبلا در یغنوب 32 دهه وجود داشت ولی مردم آن به نوعی ظفرآباد، ورزاب و اطراف دوشنبه کشته داشتند. و بینندگان عزیز، در آخر صحبت نگاهی می‌اندازیم به قرب اسعار خارجی برای امروز که از طرف بانک ملی معین شده است. $1 9 و 43 درم، 1 یورو 10 سومانی و 51 درم و 1000 روبل روسی برابر است به 145 سومانی و 10 درم. با سپاس از یک شما برای همراهی و تا صحبت بعدی روزی خوب داشته باشید.